بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك ئۇستازلار ۋە قېرىنداشلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىرىڭلارنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا خاتىرجەم سالامەت قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭكى قالغان ھاياتىمىزنى ئۆزى رازى بولىدىغان، ياخشى كۆرىدىغان ئەمەللەرنى كۆپلەپ قىلىشقا مۇيەسسەر قىلسۇن. بۈگۈنكى دەرسىمىزنىڭ تېمىسى ئالتۇندىن قىممەتلىك سۆزلەر. تەتقىقات نەتىجىسىگە كۆرە، ئىنساننىڭ چاچ ساقاللىرىغا بۇرۇن ئاق كىرىپ كېتىشى شۇ ئىنساننىڭ مەسئۇلىيەتچان ۋە ھېس قىلىش تۇيغۇسىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. شۇنداقلا سالامەتلىكىنىڭ ياخشى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئىككىنچى، كىشىلەر سىز بىلەن مال-دۇنيادا بەسلەشسە، دۇنيانى ئۇلارغا تاشلاپ بېرىڭ. ئەگەر دىن، ئاخىرەت ئىشلىرىدا بەسلەشسە، ئۇلارنىڭ بىرىنچىسى بولۇشقا تىرىشىڭ. ئاللا تائالا دۇنيانى ئۆزى ياقتۇرغان ۋە ياقتۇرمىغان ھەممىگە بېرىدۇ. دىن، ئاخىرەتنى بولسا پەقەت ئۆزى ياقتۇرغان كىشىگە بېرىدۇ. ئۈچىنچى، قىيىنچىلىق ۋاقتىدىكى دوست ھەقىقىي دوست دېگەن سۆزنى كۆپ ئاڭلايمىز. بۇنى تەجرىبە قىلىپ باقتىڭىزمۇ؟ قۇرئاننىڭ دوستى بولسىڭىز، سىز قىيىنچىلىقتا قالغاندا يېنىڭىزغا كېلىدۇ، قىيامەت كۈنىدە سىزگە شاپائەتچى بولىدۇ. تۆتىنچى، ئىككى نەرسىدىن مەڭگۈ ئايرىلماڭ. كىشىلەرگە كۈلۈمسىرەپ بېقىڭ، ئۇلار ھەققىدە ياخشى قاراشتا بولۇڭ. كۈلۈمسىرەش دېگەن ساددىلىق ئەمەس. ياخشى قاراشتا بولۇش دېگەن ئەخمەقلىق ئەمەس. بەشىنچى، ياخشىلىق قىلىشقا ئالدىراڭ. ئۇ بولسىمۇ ئەقىل-پاراسەت ۋە ئالغا ئىلگىرىلەشنىڭ يۇقىرى پەللىسىدۇر. ئالتىنچى، بەزى ۋاقىتتا ئىشىكنى ئېچىشقا ئۇرۇنۇپ باقىمىز، ئاچالمايمىز. كۈچ بىلەن ئۇرۇنۇپ باقىمىز، جاپا تارتىپ قالىمىز. ئاندىن ئىشىكنىڭ يەنە بىر تەرەپكە ئېچىلىدىغانلىقىنى تېپىپ چىقىمىز. مەسىلىلەر شۇنداق بولىدۇ. بۇنى كۈچ بىلەن ئەمەس، بەلكى ئەقىل-پاراسەت بىلەن ھەل قىلىمىز. يەتتىنچى، سىز چايغا شېكەر سېلىپ، شېكەرنى ئېرىتمەي ئىچىپ باقتىڭىزمۇ؟ ھاياتمۇ خۇددى مۇشۇنداق شېكەر تېتىمىغان چايغا ئوخشايدۇ. شېكىرى تېتىمىغان چايغا ئوخشايدۇ. ئەگەر سىزمۇ ئۆزىڭىزدىكى ئېنېرگىيەدىن پايدىلىنىپ ئىجادىيەت قىلمىسىڭىز، شۇنداق بولىدۇ. ئىجادىيەت قىلسىڭىز، ئاندىن خىزمىتىڭىز ۋە ياراتقان نەتىجىڭىزنىڭ مېغىزىنى چاقىسىز. سەككىزىنچى، بىر-بىرىدىن ئايرىلمايدىغان ئىككى نەرسىنى بىلىڭ. ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىش ۋە ئۇتۇق قازىنىشتۇر. توققۇزىنچى، يۇقىرى ئاۋاز بىلەن ئەمەس، بەلكى سىلىق سۆزىڭىز بىلەن يۇقىرىغا ئۆرلەڭ. زېمىندا ئۆسكەن گۈل-چېچەكلەرنى گۈلدۈرماما ئۈندۈرەلمەيدۇ، بەلكى يامغۇر ئۈندۈرىدۇ. 10-، گۈزەل ئىنسان گەرچە ئارىسىدا قاتتىق ئىختىلاپ بولسىمۇ، ياخشىلىقنى ئىنكار قىلمايدۇ. 11-، سىز بىلگەن نەرسىلەرنىڭ ھەممىسى كۆڭلىڭىزنى راھەتلەندۈرەلمەيدۇ. بەزى نەرسىلەر ئۇقۇمسىز ھالىتىدە قالسا گۈزەل بولىدۇ. 12-، ئەڭ ئېسىل كىشى دەرد-ئەلەمنى تېتىغان كىشى بولۇپ، باشقىلارغا دەرد-ئەلەمنى تۆلىتىشتىن ساقلىنىدۇ. 13-، ئىككى نەرسە كۆز يېشىنى يۇيىدۇ. سەجدە بىلەن ياشنىغان دىل، دەۋەت ئەمەلىيلەشتۈرگەن ئارزۇ. ئاللاھ بىلەن بولغان ھايات ئۈچۈن يەنە بىر ھۇزۇر بار. ئىنسانغا بېرىلگەن رىزىقنىڭ پەقەت مال-دۇنيا بولۇشى شەرت ئەمەس. بەزىدە رىزىق ئەخلاق ۋە چىراينىڭ گۈزەللىكى بولىدۇ. بەزىدە ئۆتكۈر ئەقىل بولىدۇ. مۇلايىملىق، گۈزەللىك ۋە مۇكەممەللىك رىزىقنى زىيادە قىلىدۇ. بەزىدە رىزىق سالىھ، ياخشى ئايال، يېقىن تۇغقانلار ۋە ئائىلىدىكىلەر بولىدۇ. بەزىدە رىزىق مەنپەئەتلىك ئىلىم بولىدۇ. بەزىدە ئۇزۇن ئۆمۈر كۆرۈش بولىدۇ. بەزىدە رىزىق كىشىلەرگە مۇھەببەت ۋە سۆيگۈ بېرىدىغان ساغلام دىل بولىدۇ. بەزىدە تىنچ، خاتىرجەملىك بولىدۇ. ھەقىقەتەن، كۆڭلى تىنچ بولغان كىشى رىزىق بېرىلگەن كىشىدۇر. بەزىدە رىزىق تەبىئىي ياخشىلىق بولۇپ، ھەر تەرەپكە ياخشىلىق يەتكۈزىدۇ. رىزىقنىڭ پەقەت مال بولۇشى شەرت ئەمەس. ئاللاھنى مەدھىيەلەيدىغان قانائەتچان بولۇڭ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىرىمىزنى ئاللاھ ئاتا قىلغان رىزىقلارنى ئۆز يولىدا سەرپ قىلىپ، ئاللاھ رازى بولىدىغان يوللارغا سەرپ قىلىپ، ئاللاھنىڭ نېمەتلىرىگە شۈكۈر ئېيتقۇچى بەندىلەردىن بولۇشقا مۇيەسسەر قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ.